الحمد لله الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وقال عليه الصلاة والسلام أنا آخر الأنبياء وأنتم آخر الأمم وقال عليه الصلاة والسلام أنا حزكم من الأنبياء وأنتم حزي من الأمم وقال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصية وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد ثم صعد ثم رجع الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم في العالمين انك حميد مجيد شاھ صاحب ٿو چئي چنڊ چوڏهين رات جا تون سئين سئين ڪرين سينگار پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. شاھ صاحب ٿو چئي کڻي نيڻ خمار مان جا ڪيائين ناز نظر سورج شاخون جهڪيون ڪيون ڪو ماڻهو قمر تارا ڪتيون تائب ٿيا ديکيندي دلبر پر جهڪو ٿيو جوهر جانب جيت جمال سان. الحمدلله الله جا اڻ ڳڻيا احسان ٿيا جنهن رب سائينء هن مبارڪ مجلس انتهائي بابرڪت محفل تحفظ ختم نبوت و ناموس صحابه تعلقي گهوٽڪيء جي جماعت تعلقي جي عامله مبارڪ جي لائق آهي جو هيڏو عظيم الشان اجتماع تحفظ ختم نبوت ڪانفرنس جي لاء هيڏا وڏا انتظامات ڪيا اٿئون، هيڏو پنڊال، اسٽيج، وري سائين عثمان هاليجي واري کي الله برڪت ڏي، جماعت جي لاء ڪئنٽين جو انتظام ڪيو ويو آ، ويهين روپئي ۾ ڍئو. عمران هر شيء مهانگي ڪئي آ نڀاڳي، سائين عثمان هر شيء سستي ڪئي. چانهه ٻئي هنڌ 60 روپيا، سائين وٽ 15 روپيا. ته محمد جا عاشق، ختم نبوت جا ديوانا، انهن کي ڪا تڪليف نه اچي ۽ انشاء الله اسان جي جماعت جا پارليماني ليڊر مولانا اسجد محمود صاحب، قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو صاحب عنقريب هن جلسي جي اندر جلوه افروز ٿيندا، جيڪي دوست پنهنجو ٽائيم ڪڍي آيا آهن، ڳوٺن مان قافلا پهتا آهن، ان کي منهنجي گذارش آ ته هوٽلن کي ڇڏيو، هائي وي جا پاسا ڇڏيو، اسٽالن کي ڇڏيو، پنهنجي وقت کي قيمتي بنايو. بزرگن جا بيانات، شيخ عبدالمجيد صاحب جو بيان ڪيڏو روحاني بيان هو ختم نبوت جي حوالي سان، ان جي ڪري خدارا پنهنجي وقت کي قيمتي بنايو ۽ الله برڪت ڏي تعلقي گهوٽڪيء جي عامله کي. جو وري پروگرام به رکيو اٿئون ربيع الاول ۾ ميلاد جي مهيني ۾ سڀ ته چئو سبحان الله محمد جا عاشق ڏاڍيان چئو. اصل ۾ جماعت ويهاري اٿئون اسان کان الائي پري. خطيب کي کولڻ جي چاٻي آهي ئي جماعت وٽ. هاڻي توهان ويٺا آهيو 13 ڪلوميٽر پري. نعري. ماشاءالله ماشاء هي توهان کي گرمائڻ جي لاء، ڇو ته ختم نبوت جو مسئلو ايمان جو مسئلو آ، اهو سياسي مسئلو نه آهي. متان ڪو چئي ته مولوين جو مسئلو آ، جمعيت وارن جو مسئلو آ، فضل الرحمان جو مسئلو آ، نه، رب ڪعبه جو قسم ختم نبوت جو مسئلو هر ان جو مسئلو آ جنهن ڪلمه پڙهيو آ لا اله الا الله محمد رسول الله، ڇو ته اسان جو نبي اهو ئي نبي آ جيڪو پي پي وارن جو آ، جيڪو مسلم ليگ وارن جو آ، جيڪو تحريڪ انصاف جو آ، جيڪو هر پارٽيء واري جو آ، پر سلام ٿو ڪيان مان جمعيت کي جو خدا جو قسم ختم نبوت جي لاء جنگ لڙڻ واري جيڪڏهن آهي ته اها جمعيت علماء اسلام آهي. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام سر فخر سر بلند. مان سڀني پارٽين کي گذارش ٿو ڪيان ته ختم نبوت جي مسئلي تي جمعيت جو ساٿ ڏيو. سلام آ هن کي خدا جو قسم. نبي رڳو اسان جو ٿورو ئي آ. اسان کي جان ملي مٺي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي، او گهوٽڪي وارا اسان کي رب مليو آ مٺي محمد جي صدقي. شاھ صاحب ٿو چئي، بنا حب حبيب جي، محبوب جي محبت کان سوا نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ. خدا جو قسم جنت مٺي محمد جي قدمن ۾ آ. بنا حب حبيب جي بندگي بيڪار، يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار، تنهن مان بهشت ئي بيزار جنهن جو عشق ناهي عربيء سان. حضور سائين جمعي جو واعظ پيا ڪن، صحابي اٿي بيٺو، چي متي الساعة يا رسول الله، يا رسول الله منهنجا ابو اما قربان، سائين قيامت ڪڏهن ايندي؟ فرمائي ٿو قيامت جي تياري ڪهڙي ڪئي آ؟ سائين مان جي نمازون ڪريون ڪونهن، حج ڪرڻا ڪونهن، عمرا، هڪڙو عمل آ منهنجي تو محمد سان ڏاڍي محبت آهي. ڏاڍيان ته جو سبحان الله. ڪرسين وارا ته ڀلا ڏاڍيان جو سبحان. جان کان ڪيچ، ابي کان وڌيڪ، اما کان وڌيڪ، ملڪيت کان وڌيڪ، گهر کان، جان کان وڌيڪ تون محمد مان کي پيارو آن. ۽ دنيا ۾ وڌ ۾ وڌ جان پياري هوندي آهي. اسان جا پوڙها جنهن مهل بيمار ٿيندا آهن، چوندا آهن ڀائي ٽيڪٽر به کپايو، باء پاس وارو پلاٽ به کپايو، ٻني به کپايو، مون کي کڻي هلو، مان چڙهي پوان. تون چڙهي ڪهڙو ڪشمير فتح ڪندين؟ ڇورا پنن هي بچي. وڌ ۾ وڌ جان پياري. صحابي ڇا ٿو چئي، يا رسول الله! توهان مون کي جان کان وڌيڪ پيارا هو. ست چئو سڀ. قرآن به ائين ٿو چئي، قرآن، قرآن ڇا ٿو چئي، النبي اولا بالمؤمنين. مٺو محمد ڪلمي وارن کي جان کان وڌيڪ پيارو آهي. ڪلمي وارن کي پڙهو ته سڀئي لا اله زور سان جلسو گونجي وڃي لا اله الا الله محمد رسول الله صلي الله. ڪلمي واري کي مٺو محمد جان کان وڌيڪ پيارو آهي. هاڻي ڪونهي پشاور ۾. قادياني حضور سائين جي گستاخي ڪئي، غازي خالد نوجوان 14 سالن جو پوليس واري کان گن کسي ڊس ٻئي هٿ بلند ڪري غازي کي سلام ڪيو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. دعا ڪيو ته فرعون جي صدر کي به ڪو غازي خالد منهن پئي يا ناسن ۾ گولي ٺوڪيس. فرانس جي صدر تي فرانس جي صدر تي ختم نبوت ختم نبوت نعري تڪبير جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعري تڪبير. الله اڪبر واڙي وا غازي سلامت. 14 سالن جو اسان جي 14 سالن جا ڇوڪرا پپجيء کي لڳا پيا. پنج ڏينهن ٽڪ ٽوڪ بند ٿيو، ڇوڪرن جا رانڀٽ. ٽڪ ٽوڪ بند ٿي ويو، پڻهين ته ڪونهي مري ويو نه. بي حيا ٿا بنايو هن امت کي. خبردار هي حيادار نبيء جي امت آ. اسان کي بي حيائيء جا سبق نه پڙهاء. غازيء جو جذبو ته ڏس، خدا جو قسم. چون ٿا ڦاسيء تي چڙهي ويندي، سوليء تي لٽڪي ويندي. نوجوان آ، اڃا شادي به نه ڪئي ٿي. غازيء جو جواب، چئي ٿو هي ته هڪڙي جان آ، 70 هجن محمد جي ختم نبوت تي قربان. نبي ڪي عزت حرمت عين ايمان هي سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي ڊرا ڪيا هي مجھي دارو رسم سي ڪيا اري نادان نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان هي. نعري تڪبير نعري تڪبير غلام هي غلام هي رسول غلام هي غلام هي رسول ڪي غلام غلام هي غلام هي غلام يه رسول ۾ غلام يه رسول ۾ نعرہ تڪبير. هاء اسان کي جان کان وڌيڪ مٺو محمد پيارو. ۽ شريعت ڇا ٿي چئي؟ لا يؤمن احدڪم الله اڪبر. توهان مان ڪوئي تيستائين ڪامل مؤمن نه، ڪامل ايمان وارو نه، جيستائين حتي اڪون احب اليه من والده وولده، ابي کان، امان کان، ملڪيت کان، گهر کان، جان کان، ٻچن کان، هر شيء کان وڌيڪ مٺي محمد سان پيار. ۽ مان سلام ٿو ڪيان پشاور جي وڪيلن کي، خدا جو قسم اهو جيڪو قادياني مون ان کي وڪيل به نه ٿو ملي. چيو اسان تنهنجا وڪيل ٿيون قيامت ۾ نبي سائين جي اڳيان ڪهڙو منهن کڻندا. الله پر غازيء کي چئون تنهنجا مفت ۾ وڪيل هون فيس به نه کپي قيامت ۾ مٺو محمد اسان جو وڪيل ٿيندو. وري عمران خان ڪهڙو بيان ڏنو؟ عمران خان چيو مان ان قادياني کي آمريڪا مان وڪيل ڪري ڏيندس. ڇو؟ اهو تنهنجو سالو آ ڇا؟ پر عمران کي جواب ڏيڻ وارو به مولانا فضل الرحمان آ، ٻي ڪنهن ۾ جرئت ناهي. بيعت بلند ڪري قائد جمعيت کي سلام ڪيو. بيعت بيعت بيعت. الله! ملا فضل الرحمان ڇا چيس؟ چي جيڪڏهن تون ان جي لاء آمريڪا مان وڪيل گهرائيندين ته پوء فضل الرحمان سميت ٽوٽل ڪلمي پڙهڻ وارا ان غازي خالد جا وڪيل آهن. ۽ پشاور ۾ پهرين پهرين ختم نبوت ڪانفرنس جمعيت علماء اسلام رکي آهي. اسان کي جان کان وڌيڪ خدا جو قسم جان پياري ناهي، جان وڃي ته وڃي. ڪيئي توهان جي پاڪستان ۾ مذهبي پارٽيون، ڪيئي سياسي پارٽيون، پر ڪائي سياسي پارٽين جي ته مان ڳالهه نٿو ڪيان، ڪا مذهبي پارٽي به ختم نبوت جي لاء ميدان تي نه آئي آ، جي آئي آ ته خدا جو قسم جمعيت علماء اسلام آهي. نعري تڪبير جمعيت علماء اسلام ٻئي هٿ فضا ۾ بلند ڪري جواب ڏين نعري تڪبير جمعيت علماء اسلام نعري تڪبير. ڇو ته جمعيت ۾ عالم گهڻا آهن عالم. عالم سمجهن ٿا ته ختم نبوت جو مسئلو ڇا آهي، ٻيا ٿورو ئي سمجهندا. ان جي ڪري جيڪو چوي نه مولوين ملڪ ۾ فتنو وڌو آ، ان جي رت جي ٽيسٽ ڪرايو، ان ۾ قاديانين جا جراثيم پيا ٿين. ڇو ته ايمان تي چوڪي ڏيڻ وارا عالم نبي سائين ختم نبوت جو مثال ڪهڙو ڏنو؟ پاڻ فرمايو انا وسعد ڪهاتين. حضور فرمايو هي مان آهيان، هي مون کان پوء قيامت اٿو، مون کان پوء قيامت ايندي پر نبي نبي نه ايندو، قيامت ايندي پر نبي نه ايندو. نبي ڇا پيو سمجهائي؟ هنن ٻن آڱرين جي وچ ۾ ٽين آڱر ڦٽي ته گهوٽ وارا ڇا ڪندؤس؟ ڊاڪٽر ڏي ويندؤ، چوندو هن کي پاڙئون ڪڍ، اڃا مسئلو نه ٿيو، هل ته رحيم يار خان ويندؤ، اڃا نه ٿيو ته اڳتي ويندؤ، ڊاڪٽر کي چوندو پاڙئون ڪڍ، ڪني آڱر آ يا ڇو ڦٽي آ، ختم ڪر. حضور ٿو فرمائي مون کان پوء ڪو نبوت جي دعويٰ ڪري نه، هن ڪني آڱر وانگر ڪٽي رت ۾ ڳاڙهو ڪري روڊ تي اڇلي نعرا هڻجو ته تون ڪتو ڪافر آ، قيامت تڪ محمد جي ختم نبوت زنده باد آ. ان جي ڪري عالمن لکيو آ ته هڪڙو چئي ٿو منهنجو رب تي ايمان آ، نبي سائين کي به مان مڃان ٿو، رسول آهي پر آخري نبي ڪونهي ته اهو قادياني آ، اهو ڪافر آ. ڀلي الله کي به مڃي، ڀلي رسول کي به مڃي. جيستائين اسان جي نبيء کي آخري نبي نه ٿو مڃي، اهو قادياني آ، دجال آ، ختم نبوت تي ڌاڙو ٿو هڻي. ان جي ڪري حضور فرمايو، انا حظکم من الانبياء وانتم حظي من الامم، توهان امتن مان مان محمد جي حصي ۾ آيا آهيو، مان محمد نبين مان توهان جي حصي ۾ آيو آهيان. انا آخر الانبياء وانتم آخر الامم، پاڻ فرمايو مان آخري نبي آهيان، توهان آخري امت آهيو، توهان کان پوء امت نه ايندي، محمد کان پوء نبي. هاڻي توهان چوندو عيسيٰ عليه السلام جو ايندو، اهو ايندو پر نبي بڻجي نه، امتي بڻجي. الله اڪبر ڪبيرا. ان جي ڪري حضور جي ختم نبوت تي پنهنجو پڪو ايمان رکو. هي جمعيت علماء اسلام ڇو پئي محنت ڪري؟ هاڻي پشاور ۾ پروگرام ته عمران خان ته اڳ ۾ ڦوڪون پيو هڻي، مين فضل الرحمان ڪو سياست سي آئوٽ ڪر دونگا. رب چيو عمران تون ڪجهه به ڪر مان مولانا فضل الرحمان کي 11 پارٽين جو ليڊر بڻائيندومانس. نعري تڪبير نعري تڪبير گو نيازي سڀ چئو گو گو نيازي گو نيازي نعري تڪبير. عمران خان کنيو بيلچي جهڙو ٻوٿ، مين فضل الرحمان ڪو سياست سي آئوٽ ڪر دونگا. رب چيو عمران مان توکي وزيراعظم ڪري به ذليل ڪندس پر مولانا فضل الرحمان کي ڀلي اسمبليء کان ٻاهر رک مان 11 پارٽين جو ليڊر ڪندومانس. ڀاڳ ته ڏس مولانا جا خدا جو قسم هيڏانهن مريم نواز ويٺي آ هيڏانهن بلاول ويٺو آ وچ ۾ شينهن ويٺو آ. هاڻي ته بلاول به چئي ٿو منهنجو ليڊر مولانا فضل الرحمان، مريم نواز به چئي ٿي منهنجو ليڊر مولانا فضل الرحمان. اڃا ترس، اڃا ترس. ڇوڪرو هڪڙو ماء کي امان نه ڪوٺيندو، چوندو مون کي لڄ ٿي ٿئي. ويو جو شهر اچي جو بوٽ هنيوس ڊز ڊز رت ۾ ڳاڙهو. اتان کان وٺي رانڀٽ شروع ڪئي اما اما اما. ماڻس چيو اهي آهن ڪاٿي جن توکي اها ٻولي سيکاري آهي. سڀ چوندا ها اسان جو ليڊر خدا جو قسم مولانا جمل ختم نبوت جي لاء ميدان تي نڪتو نه سعودي عرب جي شهزادن گهرائي مولانا فضل الرحمان تي تاج رکيا چي دنيا ۾ ڪوئي ليڊر نه آهي جي آهي ته مولانا فضل الرحمان آ جيڪو محمد جي ختم نبوت تي چوڪي. نعرہ تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان. اسان مطالبو ٿا ڪيون ته فرانس جو سفارتخانو بند ڪري. سفير کي چوٽڪاري ملڪ نيڪالي ڏئي ٽي وي تي اعلان ٿيو ته پاڪستان محمد جي غلامن جي ڌرتي آهي. ڪير ٿيندو آ فراق جو صدر جو اسان جي نبيء جا گستاخانه خاڪا ٿو شايع ڪري. ٻڏي مر بي غيرت پنهنجي پيشاب ۾. هج پاڪستان ته توکي مروٽ آ. اسان جو نبي لاوارث آ. ان جي ڪري اسان جمعيت علماء اسلام وارا ميدان تي نڪتل آ. اڄ گهوٽڪيء جو هيڏو وڏو اجتماع خدا جو قسم. توهان چوندو سائين اسان جي احتجاجن مان ڇا ٿيندو؟ هي سوشل ميڊيا هلي پئي نه، هي عبدالقيوم هلائي پيو. هي توهان جي خبر سعودي، دبئي، قطر، فرانس جو صدر به ڏسندو چوندو اڄ گهوٽڪيء ۾ محمد جا غلام اٿي پيا. نعري تڪبير نعري تڪبير تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت فراز ڪتي تي فراز جي بيغيرت صدر تي نعري تڪبير. الله برڪت ڏي گهوٽڪي وارن کي مولانا فضل الرحمان جو ٻچڙو ٿو اچي سڀ ته چئو سبحان. جيڪو پارليمينٽ ۾ جنگ ٿو لڙي، جڏهن عمران چيو نه ته صحابه ڊرپوڪ آهن، ڊڄڻا، هي هي مولانا جي ڀاء مولانا جي ٻچي ڇا چيو، چيم بجيٽ تي بحث پوء ٿيندو، پهريون محمد جي جماعت جي عزت جي ڳالهه. توهان ته چئو ٿا نه مولوي اسيمبليء ۾ ڇا پيا ڪن، توهان جي ايمان جي جنگ ٿا لڙن، خدا جو قسم. ان جي ڪري اڄ پنهنجو احتجاج رڪارڊ ڪرايو پوري اسلامي دنيا جي سامهون تمام اسلامي ملڪن جي سربراهن کي اهو پيغام ڏيو ته هر اسلامي ملڪ مان فرانس جو سفارتخانو بند ڪري سفير کي چوٽ هڻي ملڪ نيڪالي ڏيو، پنهنجا سفارتخانا فرانس مان بند ڪرائي سفير واپس ڪرايو، فرانس جي مصنوعات جو بائيڪاٽ ڪيو، دنيا کي پتو پئي ته غيرتمند مسلمان مرد آهن، ان احتجاج لاء پوري جماعت اٿي بيهي، پوري جماعت، پوري جماعت اٿي بيهي، اٿي بيهي، ڪوئي ويٺل نظر نه اچي، ڪوئي ويٺل. نعرہ تڪبير تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت فراز ڪتي تي فراز بيغيرت تي فراز جي لوسي صدر تي نعرہ تڪبير. ڪوئي ساٿي نه ويهي جيسين مان نه چوان ڪوئي نه ويهي الله جي واسطي منهنجا مولا اي گهوٽڪيء وارا اي آس پاس وارا پنهنجا ڪم ڇڏي تنهنجي حبيب جي عزت جي لاء هتي آيا ٿي ربا اسان جو ٻيو ڪوئي غرض ناهي اي الله اسان کي رت جي آخري قطري تائين محمد جي ختم نبوت لاء قبول فرما. نعرہ تڪبير غلامي رسول ۾ غلامي رسول ۾ نعرہ تڪبير. تون گنڊا گن مشينن سان، هي ڏهيسر وڙهندئي ڏنڊن سان، هي ڳالهه نه سمجهائين ٻاراڻي متان اٽڪئي جمعيت. باقاعده مٿي ڪيو جهنڊن کي مٿي ڪري ڪيو جن دوست وٽ جهنڊا آهن اهي مٿي ڪريو. جن به ساٿين وٽ جمعيت جا جهنڊا پرچم نه پيا اهي جهولايو ۽ پيغام ڏيو ختم نبوت جي غدارن کي ته اڄ توهان سان گهوٽڪي باء پاس تي جنگ جو اعلان ٿا ڪيون ته هي ملڪ محمد جي غلامن جي ڌرتي آ، رت جي آخري قطري تائين ختم نبوت جي لاء جنگ جاري. سڀ ساٿي ويهي رهو. بيٺ جائين ڀائي بيٺ جا. ماشاءالله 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 هي اسان جا جلسا نه آهن هي اسان جا احتجاج پوري دنيا کي پيغام آهي ته ختم نبوت جو مسئلو معمولي نه آهي ٽڪرا ڪريو چيڀاٽيو سند سند کي ڀل ڪاٽيو يا ٽينڪن جا گولا هڻي بلسان کي ڀوساٽيو پر هٽبو نه هاڻي پوئتي. جيڪو هٽي بي ايمان آ، سر دين تان قربان آ، سر دين. مان سائين رشد الله صاحب کي مبارڪ ٿو ڏيان، سائين ذبيح الله صاحب کي، ڀائو غلام رسول صاحب کي، عبدالوهاب صاحب کي، سراج احمد چنا کي، گهوٽڪي جي پوري جماعت کي جو تحفظ ختم نبوت ڪانفرنس رکي اسان جو ايمان بچايو اٿئون. انشاء الله ختم نبوت جي غدارن سان جنگ جاري رکنداسين. وما توفيقي الا بالله.